سلام كما يتحدرز خبركم سمعتنا زينا انه بقدامنت ارسط زينا لعلواي لوخ ايرترا مس منستر قدات وصاي السعودية ابي ممعبال كلتاوي زندنا زتيو وفري كتابة صار حمام انقصي املا زبادو بيوهبالو وطبا زوبا يورو اب كلتشحن عسران مليسوهم كل كم زخيل تأميتو اب عدا قعلن واقاتات مقبي كم زوسخي علماوي ودب مقبي نحرشان افليتو بمنستر قدات وصاي اتو عثمان صالحن اما خري بريزيدنت اتو يمانه قبر ابن زقومه لعلواي لوخ ايرترا مس منستر قدات وصاي نقسنا السعود عرب لول فيصل بن فرحان ترخيبو ابتي تمالي عصرت تشعت تحساس اب رياض استقبل ركب كلتي موغنات بقسقاس نايتي امونغو ايرتران سعوديان استراتيجيكاوي شركነት منازع علمه اب زحلف عمتنا معبل زمدناتات زلوم عقبت بمغلاص كلتاو متحجازن موهادن اب مدبات لمعت بحفشا صلاتات نقدن وفرن دما بفلاين معزاز اب زخيل زعبات زتيام بزي كازي حبراوي زوباوي حدقاتات نمكلا زكاية سعرن محيال تسمامي عمن حبراوي اقداس النتاب زلوهم زوباون اهقراون معبرتات حساب تلواوي طام منيستر قدات وصانك سنة السعود عرب لول فيصل بن فرحنا موداتا ابير ترى عدت كجبرن زقرب اللعد ما تقبلوا ابتركب بوغن ايرترا فصاميت قدات امباسي ايرترا سعوديا ويزرو ويني غرز غير بوغن سعوديا ما استفل ليوس بمزي تساتيفام لعلوا لو خير ترا بتوسخ مس ستيتس مينستر اب مينستر قدات وصاي عادل الجبير اب زكاي دركب اب تمسس على زعبتات كم زتيز مصحنا حبريتها افليت الله ابزوبا دوب وفري كتابة صار حمام انقصي كاب 15 تحساس اب 12 نوسان زوباتاتي وهاب كمزلو حلافي چنفر منستر طعنا دكتور امانيال محرتا اب حبيرو اتي وفري ب 15 تحساس بوقعي اب استبقسلو دكتور امانيال توتنا بكل عدمه حدك صاب 3 عامت نزركبو 700 تاويت كاب حزبي زوبا دوب المختام مخانو بمغلاص غون تحت 5 عامت زعدميهم حصانات فيتامين اي كم زعدل غليصون اتنا كتابة مدب اب اصلات 7 قوم تتكالات عنا اب شحن كلتميتن سلاسان غزياو مختب نقطاتكم ون اب عسرا باقار زبصح بوتاتات كايد مخانو كفله تخايل الله درون كاب منستر عمان منستر مكل خالن استواصال على كلتميتي غجلتات موياويان حكمنا ناب استمدبلن بوتات وافيروم نطفاتاتم يكايد كمزلو تسترخ بحبريتا بتوسخي انصيرو اما حدار زبادوب اتو هابتا بتسفاصين ابزسمعو قال تي وفري ابستمدبل الغزي بعوت كزازم بحفشا كل اكل حبرتسب بفلاي دما ولدي اقداسنت نيت مدب زغبا ترديهم اب اوانو دقم كختبو ازخيرو نحنقولن عند حقن بمتكع موت زسعب حمام انقصي برتعق انزار اسم مدراق كسادن زتقالل ملكتات كلون كله اقدم كاب مختاب ويدما قلطف حكمناوي رديت بمركاب كفوس كم زكال تفليت الله أرقطمات وانشا هجرات مبرقن ماكلاين أفريقيا مالت سيكافا كتساتف زغنيت هجراويت قان تقعس أقردك تبعتيو إيرترا كالاي درجة بمحاز تشلاميث برور مداليا خوينا هجراويت قانتا إيرترا بعصرت تشعات تحساس أب ساعات دحر قطري أب استخايد قطم وانشا بهجراويت قانتا انقاديت هاجر أوغندا سلست ببادو تسعيرا كالاي درجة وزيام هجراويت قانتا إيرترا أبنا يمدب قطمات نهاجراويان قانتا بوروندي حد بادو نهاجراويت غانتا جيبوتي سلسته ببادو بمرتع مس هاجراويت غانتا الصومال دما حد ببادو معري دحر مفله بعسر شوعات تحساسات قطن فرق في الصامين تعواتي وانشان ورك مدالين كتشن حساس شوعات زخونت هاجراويت غانتا كينيا 4 بحده دحر مسعرايا اب زحلف 28 عامتات مفله ماوان اب قطن وانشا زبقعات
እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ተመሳሳሊ ግጥማት ክትሳተፍ ዝቐነየት ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ኤርትራ ፀወታ ኣዛዚማ ትማሊ ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ኣስመራ ተመሊሳ ኣላ ኮሚሽነር ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመደ ተክሊ ኣብ ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ተረኺቡ ንነፍሲ ወከፍ ኣባል ናይቲ ሃገራዊት ጋንታ ኣክሊል ዕምባባ ኣበርኪቱ ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብዚ ብዓይነቱ ናይ ፈለማ ግጥማት ሴካፋ ምስታፋ ንዝመፅእ ተመሳሳሊ ውድድራት ተመክሮ ዘቕስማ እዩ ተባሂሉሎም ኣብ ኡጋንዳ ዝነብሩ ኤርትራውያን ኣብ ግጥማት ሃገራውያን ጋንታታቶም ብኣካል ኣብ ስታድየማት ተረኺቦም ዘርኣይዎ ልዑል ደገፍ ኣድናቆት ኣካየድቲ ውድድራት ሴካፋን ኣፍቀርቲ ስፖርትን ከም ዝረኸበ ብተወሳኺ ተሓቢሩ ብካልእ ወገን ድማ ሴካፋ ብ18 ኣብ ካምፓላ ኣብ ዘቃንዖ ጉባኤ ንዝመፅእ 4 ዓመታት ንጥፈታቱ እትመርሕ ሓዳሽ ፈጻሚት ኣካል ከምኡውን ሓድሽ ፕሬዚደንትን ክልተ ምክትላት ፕሬዚደንትን መሪፁ በዚ መሰረት ፕሬዚደንት ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ኣቶ ኢሳያስ አብርሃም ኣባል ፈጻሚት ኮሚቴ ኮይኑ ክምረፅ እንከሎ ፕሬዚደንት ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ታንዛንያ ሚስተር ካሪያስ ዋላስ ፕሬዚደንት ሴካፋ ከምኡውን ቀዳማይ ምክትል ፕሬዚደንት ካብ ሪፐብሊክ ደቡብ ሱዳን ካልኣይ ምክትል ፕሬዚደንት ድማ ካብ ኢትዮጵያ ኮይኖም ተመሪፆም ኣለው ኣብ ንዞባ ጊንዳዕ ዝነጥፉ ሰራሕተኛታት ትካላት መንግስቲ ስድራ ስውኣት ንምንባይ ብዝወሰድዎ ተበግሶ ኣብ ደገፍ 17 ፅጉማት ስድራ ስውኣት ዝውዕል 102,000 ናቕፋ ኣበርኪቶም እቲ ዝተበርከተ ገንዘብ ወርሓዊ ብሕሳብ 500 ናቕፋ ንነፍሲ ወከፍ ስድራ ናይ ዓመተ 6,000 ናቕፋ ተዋሂቡሎም ኣመሓዳር ንዞባ ጊንዳዕ ኣቶ ዑመር ይሕያ ኣብ ዘስምዖ ቃል ነስተማቁረ ዘለና ሰላምን ቅሳነትን ህያብ ስውኣትና ከም ዝኾነ ሕድሮም ምፍጻም ድማ ዘይግነታዊ ግዴታ ምዃኑ ብምግላጽ እቶም ሰራሕተኛታት ዝወሰድዎ ተበግሶ መጉሱ ደገፍ ዝተገብረሎም ስድራ ስውኣት ብወገኖም ብመንግስትን ህዝብን ንዝግበረሎም ዘሎ ቀጻሊ ናብየት ምስጋና ኣቕሪቦም ኣብ ንዞባ ኣቁርደት ብውህደት ሚኒስትሪ ጥዕናን ምምሕዳር ንኡስ ዞባን ዝካየድ ዘሎ ኮም ዝመርሖ ኣከባቢያዊ ፅሬት ጽቡቕ ገስጋስ የርኢ ከም ዘሎ ኣብ ዓዲ ቁስላይ ኣብ ዝተኻየደ ርክብ ተገሊጹ ኣብቲ ርክብ ብደረጃ ንኡስ ዞባ ዝቆመት ሓይሊ ዕማም ኣብ 101 ዓድታት ብዘካየደ ተጎስጓስ ዛጊት 39 ዓድታት ንጽህና ኣከባቢ ከም ዝኣወጃ ሓላፊ ከባቢያዊ ጥዕና መንእሰይ ዳንኤል ኪዳን ሓቢሩ ዳይሬክተር ሆስፒታል ኣቁርደት ዶክተር ወልዲ ዮሃንስ ብወገኑ ሳላቲ ሓያል ጎስጓስን ዝተኻየደ ንጥፍታትን ተርእየት መሓላለፍቲ ሕማማት ከም ዝነከየ ኣፍሊጡ ወኪል ከባቢያዊ ጥዕና ዞባ ጋሽ ባርካ ኣቶ ተኽሎም ይዕብዮ ብደረጃ ዞባ ኣብ 720 ዓድታት ብዝተኻየደ ጎስጓስ 251 ዓድታት ከባቢያዊ ፅሬት ከም ዝኣወጃ ድሕሪ ምግላጽ ናብቲ ዝድለ ደረጃ ንምብጻሕ ድማ ብውህደት ክስራሕ ኣተሓሳሲቡ ኣመሓዳር ንዞባ ኣቁርደት ኣቶ ኢሳቅ ጥዑማ መወዳእታ ፅሬት ኣከባቢ ንምርጋጽ ሱታፌ ኩሉ ኣካል ሕብረተሰብ ከም ዘድሊ ብተወሳኺ ኣዘኻኺሩ እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ ቁጠባ ዞባ ኤውሮጳዊ ሕብረት ኣብ 2020 መሊሱ ክንቆልቁል ከም ዝኽእል ክኢላታት እቲ ዓውዲ ገሊፆም ኣብዚ ቅንያት እዚ በዓል ልደትን ሓድሽ ዓመትን ብዓማዊል ዝዕለቕለቓ ዝነበራ ብሚልዮናት ዝቁፀራ ቁጠባዊ ትካላት ዞባ ዩሮ ብኣግኡ ሕልምልም ክብላ ይረኣያ ከም ዘለዋ ዝጠቐሱቶም ክኢላታት ዓመተ 2020 ዞባ ዩሮ ብዝኸፍአ ቁጠባዊ ቅልውላው ከም ዝጥቃዕ ዝእንፍት ምዃኑ ገሊፆም ማእከላይ ባንኪ ኤውሮጳ ቁጠባ ዞባ ዩሮ ኣብ ዝመፅእ ዓመት ናይ 1.1 ሚእታዊት ዕብየት ጥራይ ከም ዘርኢ በዚ ድማ መጠን ወለድ ባንክታት ናይቲ ዞባ ኣብ ዝተሓተ ደረጃ ክወርድ ከም ዝኽእል ይግለጽ ኣሎ ኣብ ኤውሮጳዊ ሕብረት ብሓፈሻ ኣብ ግሪክ ስጳኛ ኢጣልያ ፈረንሳ ፖርቱጋል ክሮኤሽያ ሽወደንን ፊንላንድ ድማ መጠን ሽቕለት ኣልቦነት ኣብ መንእሰያት ኣዝዩ ልዑል ከም ዘሎ ዝተፈላለዩ ምንጭታት ይሕብሩ من قلقال قطبا وكنتات زوبا يرو نتم هلاو زوبا يرو زيدقف سلفتات أبال هجرات أمريكا كعوتو عدل زخفت بمخانو زوبا يرو ناب زباسك لولاو كشمم كم زخ التجميت الله أب عداق علم وقتات مقبي كم زوسخي على ما ودب مقبن حرشان مالتفاقو قليسو بمسألة صبصاب تودب وقتات مقبي بدرجة علم بالعلى كل التميتاويت كم زوسخي بسن كدما مليونات سبات بقالو تاكس اللو جميرم كم زلو تفليتو كإلاتات على ما ودب مقبن حرشان أبزحلف ورحدار نستخيد نصنعتاوي
ማለት ንስተኻየደ መጽናዕቲ ብምግላጽ ኣብ ዝሃበው ሓበሬታ ቀንዲ ጠንቂ ናይዚ ኣብ ዕዳጋ ዓለም ተኸሲቱ ዘሎ ናህሪ ዋጋታት ክሊማዊ ምምዝባል ምዃኑ ሓቢሮም ክሊማዊ ለውጢ ኣብ ሓያሎ ከባቢታት ዓለም ብሰንኪ ዘኸትሎ ዘሎ ድርቅን ዕለቕልቕን መጠን ሕርሻዊ እቶት ከም ዘንቆልቆለ ይግለጽ ኣሎ ዝኸበርኩም ሰብዓትና ዜና ቅድሚ ፍጻመ ኣርስታት ክደግመልኩም ላዕለዋይ ልኡኽ ኤርትራ ምስ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ስዑድያ ኣብ ምዕባል ክልታዊ ዝምድና ዘትዩ ወፍሪ ክታበት ጸረ ሕማም አንቅጺ ኣብ መላእ ዞባ ደቡብ ይወሃብ ኣሎ ቁጠባ ዞባ ዩሮ ኣብ 2020 መሊሱ ክንቆልቁል ከም ዝኽእል ተኣሚቱ ኣብ ዕዳጋ ዓለም ዋጋታት መግቢ ከም ዝወስኸ ዓለማዊ ውድብ መግብን ሕርሻን ኣፍሊጡ ዜና በዚ ፍጻም